Bonjour à tous et bienvenue sur ma chaîne Les Délices d'Orient. J'espère que vous allez bien. Aujourd'hui, je partage avec vous la réalisation de ce layer cake, bien généreux et surtout très gourmand. En tous les cas, j'espère qu'il vous plaît autant que moi. J'ai vraiment apprécié la réalisation de ce gâteau. سلام، مرحبا بكم معايا في القناة. نتمنى ان شاء الله تكونوا بخير. اليوم راح نقسم معكم ان شاء الله كيفاش عملت هذه الكيكه، نوري لكم فيها كيفاش درت المونتاج تاع هذا الكاطو وكيفاش درت التزيين. Alors on va faire le montage aussi sur cette vidéo. Pour le montage, j'ai besoin de mon moule. Si vous n'avez pas ce moule, vous pouvez utiliser un cercle pâtissier. Ici j'ai ma ginoise, c'est un sponge cake. J'ai déjà partagé avec vous la vidéo ou la recette de sponge cake. هنا نحتاج للصني اللي دزت فيه الكيكه ولا المول، واللي ما عندهاش دير بهذاك السيركل اللي يديروا فيه الكاطو، اللي ما عندهاش تنجم تطلع غير هكذاك. نحتاج الجينواز تاعي. هنايا هذه الجينواز هي جينواز اسفنجيه ولا الكيكه الاسفنجيه، راني حاطتها في القناه، بصح نعمل نتقاسم معكم ان شاء الله في الفيديو القادم. هذه الجينواز اللي درتها بقطر 20 سنتيمتر. Voilà, ici j'ai un peu de lait que j'ai ajouté dedans quelques gouttes d'arôme de fraise pour imbiber le gâteau, la génoise. هنايا باش نسقي الكاطو ولا الحلوى تاعي عندي الحليب ودرت فيه شويه عطر تاع الفراوله. هنا تقدروا تعوضوا الحليب بالسيرو، ديروا 100 غرام تاع سكر مع 100 غرام تاع ماء، طبخوهم فوق الغاز وتخلوهم يبردوا وديروا فيهم بعد المنكه اللي تبغوه. انا هنايا درت عطر الفراوله، تنجموا ديروا لا فاني. Et pour les crèmes, je vais utiliser une crème au beurre à la meringue suisse que j'ai déjà partagée avec vous sur la chaîne. Je vous laisse le lien en barre d'infos. Et pour la garniture, je vais utiliser la crème mousseline. Pareil pour la crème mousseline, je vous laisse le lien aussi. بالنسبه للحشو تاع الكيكه راح ندير لها كريمه الموسلين. راني ديجا مدايره معكم الوصفه تاعها، راح نخلي لكم الرابط في صندوق الوصف تاع كريمه الموسلين، وراح نخلفها ان شاء الله بكريمه الزبده السويسريه. ثاني كذلك بالنسبه لكريمه الزبده السويسريه راح نخلي لكم الرابط ان شاء الله. Et pour garnir le gâteau, j'ai coupé quelques fraises fraîches. وهنا بالنسبه للحشو قطعت حبات تاع الفراوله. وهنايا غادي نهتني في الحشو ندير هذا الكيورد تاع التوت البري، درتها معكم في الفيديو السابق. تاني غادي نخلي لكم الرابط تاع الوصفه ان شاء الله في صندوق الوصف. Et j'ai aussi le curd de framboise que j'ai préparé avec vous dans la vidéo précédente. Vous trouvez le lien en barre d'informations pareil. Et pour le lissage de ce gâteau, cette fois-ci je vais utiliser les disques en acrylique. وبالنسبه للتمليس تاع هاد الكيكه راح نستعمل فيها هادوك الاقراص الشفافه لي ديسك اكريليك، واللي بغات تستغنى عليهم تاني تقدر، غير هما شتايا يساعدوا شويه اكثر. راني دايره لكم في فيديو قبل بلا درت لكم المونتاج والتمليس تاع الكيكه بلا هادوك الاقراص الشفافه، واليوم ان شاء الله راح ندير بيهم، والمره القادمه ان شاء الله راح ندير لكم نوري لكم باش تعوضوهم. راح نديروا بهم غير بلي كارطون بالكرتون ونقصوهم على حساب المول ان شاء الله. Je vais commencer par filmer mon moule avec un film alimentaire que vous pouvez remplacer avec du rhodoïde si vous avez. Je trouve que c'est plus pratique que le film alimentaire. وهنا كما كنتم تشوفوا راني نغلف بالفيلم الغذائي السني ولا المول تاعي في البدايه. واللي عندها رولو تاع الغدويد هذاك اللي يجي شفاف ويجي شاد روحه، من الاحسن ديره. انا هنايا ما راش عندي ديره، هذاك يخرج لكم الكيكه متساويه، ما تحتاجوش من بعد تسقدوها. Voilà, je commence le montage de mon gâteau. Je commençais par poser le premier cercle ou la première génoise au fond de mon moule et je vais l'imbiber avec le lait. Par contre, vous pouvez remplacer le lait avec un sirop que vous préparez en avance. Vous faites bouillir 100 ml d'eau avec 100 g de sucre. Vous mettez sur un feu moyen et laissez refroidir complètement avant de commencer d'imbiber votre gâteau avec. انا كما كنتو تشوفوا درت القرص الاول وراني ندير فيه الحليب. هنايا كما كنتو تشوفوا الجينواز الاولى نسقيها غايه، لاخاطش من بعد غادي نقلب الكيكه تاعي ولا نقلب الكيكه تاعي. وهذه الجينواز الاولى هي اللي راح تكون الفوق، هي اللي راح تكون كاع من الفوق، علاه نبغيها مشربه غايه. والجينواز التاليه هي اللي غادي نديرها من تحت، غادي نجربها غير بشويه باسكو هي اللي غادي تحمل لي الثقل.
وهنا في الحاشيه راني ندير بودان بكريمه الزبده السويسريه، ندور كاع المول. وفي الوسط وما راح ندير الحشو راح ندير كريمه الموسلين. كريمه الموسلين ننصحكم بها، راح تجيكم بنينه، سيرتو اللي تقدر تضيف لها ملعقه كبيره ولا 2 ملاعق كبار تاع ماسكاربون، راح تجيكم بنه تاعها بزاف شابه وتمشى بزاف مع الفاكهه. Voilà, autour de mon gâteau, j'ai mis un boudin avec la crème au beurre à la meringue suisse. Au milieu, c'est la crème mousseline. Et sur la crème mousseline, j'ai étalé quelques cuillères de cuir de la framboise. كما راكم تشوفوا فوق كريمه الموسلين ضفت شويه هكا ملعقه ولا زوج تاع هذاك الكيورد ولا لا بوري هذيك تاع التوت البري. والكريمه تاعي تاع الزبده اللي دايرت لها النكهه تاع الفراوله تاني. Et je continue avec toutes les génoises qui me restent de la même façon pour monter le gâteau. انا راح نخليكم تشاهدوا الفيديو، راح نعمل كيما عملت في الجينواز الاولى مع كاع كامل الكيكه. Voilà, ici pour le deuxième étage, je vais mettre quelques fraises coupées en petits dés, en petits morceaux. En fait, je vais alterner entre le kurde à la framboise et les fraises fraîches. هنا في الزاوجه راح ندير الفراوله اللي قطعتها هكذاك طرف صغار. وهنا كما قلت لكم بالنسبه للحشو كل وحده وعلى حسب الذوق اللي تبغيه. كاينه اللي تبغي دير البانان دير ثاني البانان، وتجي مع البانان تجي معاه الكوت تاع النوتيلا مليح ولا شوكولا. Voilà, et maintenant je vais placer la dernière génoise. Par contre, pour la dernière génoise, je ne vais pas l'imbiber parce que ça sera la base de mon gâteau. Si c'est une génoise simple, je vais mettre quelques gouttes en fait du sirop sur la génoise. Mais là, le fait que c'est un sponge cake, on sait très bien que sponge cake c'est tellement moelleux. Du coup, j'évite aussi de mettre le sirop sur cette génoise. En plus, pour la dernière garniture, c'était des fraises fraîches. Du coup, la génoise, elle va être imbibée avec le jus des fraises. فوالا هنا كيما كتشوفوا معايا الطبقه التاليه تاع الكيك تاع المونتاج ما درتلهاش السيرو، ما درتلهاش الحليب. كيما نعرفوا هنايا بالكيكه الاسفنجيه اصلا تجي طريه وتجي الشيشه. وثاني عندنا هنايا الفريز، لي فريز اللي قطعتهم، الفاكهه اللي قطعتها من الفوق راح تطلق الجو تاعها. كيفاش نقولوا حنايا راح الجو تاعها تمتصه الجينواز. وانتوما اللي ما ديرش هكذا الفاكهه كيما درت انايا تقدروا تسقوها غير خفيفه، ماشي تعمروها كاع حتى تجروا حتى تشربوها بزاف، لاخاطش من بعدا راح الكيكه تاعكم تميلكم ولا تهود. Une fois que j'ai terminé de fourrer mon gâteau, maintenant je vais le placer, je vais bien le filmer, je vais le placer au frais pendant quelques heures ou pendant toute la nuit. Voilà, هنا غير تكملوا المونتاج تاع الكيكه تاعكم، راح تغلفوها وتحطوها في الثلاجه تخلوها شحال من ساعه ولا تبيتوها ليله كامله. Voilà, je viens de sortir mon gâteau du frais et maintenant je vais démouler le gâteau. Par contre, pour cette étape, il faut y aller doucement, sinon vous allez séparer en fait les génoises. Pour ça, j'ai dit tout à l'heure, le mieux pour cette étape, de mettre ou de filmer du rhodoïde autour de votre moule. انا كما كتشوفوا من قلعته من المسني ولا من المول تاعه قلعته غير بشويه، لاخاطش لو كان تفرصوا عليه وتقلعوه راح هذوك الطبقات تاعكم كاع شغل ما درتو والو، راح تنفصلكم الكريمه على الكيكه والتعب تاعكم كاع يروح تاع المونتاج. علاه من الاحسن تشرو هذاك الغدويد ولا اللي يسموه البابي غيتار وديروه كاع للسني تاعكم، راح يسهل عليكم هذه العمليه.
انا ما بقاليش، راح نكمونديه ان شاء الله المره الجايه ونوريه لكم. Voilà, ici j'ai coupé un cercle qui fait 20 cm de diamètre. Ma génoise elle fait 20 cm, du coup j'ai pris un cercle doré qui fait 20 cm de diamètre. Et pour les disques en acrylique pour faire le lissage, ils font 21 cm. Ils ont 1 cm de plus que ma génoise. Voilà, je vous laisse regarder la vidéo du lissage. هنا كما كنتم تشوفوا هنايا هذا الذهبي، هذا اللي درته فوقه فيه نفس القطر تاع الكيكه. الكيكه تاعي فيها 20 سنتيمتر، هو تاني فيه 20 سنتيمتر. وهذوك الاقراص الشفافه اللي غادي نوريه لكم فيهم سنتيمتر زياده على الكيكه تاعنا، يعني الاقراص فيهم 21 سنتيمتر. والمره القادمه ان شاء الله حنوريكم باش تعوضوهم. كما قلت لكم راني دايره ديجا فيديو، غير ما لقيتش وقت باش نحطه. في بلاصه هادو الاقراص ديروا نورمال، كرتون نورمال يكون شويه خشين، وتغلفوه بالفيلم الغذائي، وديروا نفس الخطوات اللي غادي نديرها هنا. راح المره القادمه ان شاء الله في الفيديو الجاي نعملها بهذا لي كارطون. Maintenant je vais mettre une bonne couche de crème au beurre sur mon gâteau. Je vais mettre sur la surface de mon gâteau. كما كنتوا تشوفوا هنايا ندير فيه طبقه تكون مليحه تاع كريمه الزبده. هنا يكون تكون مليحه فوق الوجه تاعها. هذه هنايا الوجه تاعها ندير فيها هكذاك، وراح نحط فوقها هذوك الاقراص الشفافه. Voilà, je vais filmer avec un film alimentaire mi-disque en acrylique. Par contre, je vous conseille, avant de mettre le film alimentaire sur votre disque en acrylique, d'abord de couper un cercle sur un papier de cuisson ou dessiner un cercle avec votre disque qui fait le même diamètre sur un papier de cuisson. Le couper, puis le placer ou le coller sur vos disques acryliques. Vous pouvez le coller avec un peu de beurre ou un peu de Crisco. أنا ننصحكم باش تقطعوا هكذا بهذا الديسك، ديروا نفس القرص، ديروا على ورقة طاهي وتلصقوه بشوية زبدة. أنا هنايا ما درتهاش، بصح درتها في كيكات واحدة أخرى ولقيت نتيجة أحسن من هذه. ولصقته بشويه تاع زبده على القرص تاعي، وفيلميت من بعدها بالفيلم. هكذا تكون سهله العمليه باش تقلعوه. المهم انا نحط لكم ان شاء الله فيديوهات واحده اخرى وراح نعمل بهم نفس الطريقه اللي نهضر لكم عليها. Là je viens de placer mon disque en acrylique sous la base de mon gâteau. J'ai oublié de le placer tout à l'heure, je vous conseille de faire cette étape avant de le retourner. هنا بالنسبه للقرص اللي درته تحت الكيكه ولا في القاعده تاع الكيكه، تحت القاعده تاع الكيكه هذه ديروه قبل. انا قبيله نسيت باش نديره، هذا وين درته، بصح ننصحكم ديروه قبل. Voilà, et à l'aide d'une cuillère ou une spatule, je vais essayer d'étaler la première couche de crème sur le gâteau. Par contre, je vous conseille de mettre une petite couche fine pour ramasser toutes les miettes. Voilà, moi ici le problème, j'ai pas fait la petite couche fine et du coup j'avais des miettes après sur le gâteau. Heureusement que j'avais appris la décoration pour cacher ça. Une fois que vous mettez la couche fine de crème au beurre, vous placez votre gâteau au réfrigérateur, comme ça la crème au beurre elle va bien figer. Voilà, il faut aligner les deux disques, il faut le mettre parallèlement. هنا ننصحكم في هذه المرحله سيرتو اللي تقطع هكاك الجينواس كيما اللي قطعتها، دير طبقه رقيقه من كريمه الزبده. علاش ديروها رقيقه؟ باش تلموا بها كاع هذاك التفتات تاع الكيكه، سيرتو اللي هكذا اللي دارت كيما كيف قطعت هكذا بالخدمي. انايا هنايا الطبقه تاعي كانت خشينه، ما درتهاش رقيقه، بديت نعمر ديريكتومون. هنا مداري كيما نديرش هادو الاقراص ندير هذيك الطبقه رقيقه، بصح هذه كي درت هادو الاقراص ما تكاكيش باش نديرها. دوكو كي درت الليساج وكاع خرجوا لي هذاك التفتات تاع الجينواس، بان لي في كريمه الزبده. وكما شفتوا تاني في المقطع اللي قبل هاتي، قبل ما نبدا ندير في كريمه الزبده نسي ندو مسطره ولا كوس ولا حاجه، وسيو هادو جوج اقراص ديروهم مع بعض الا لهم يجوا في خط واحد، ونبقى نعمر في الكريمه وندير في الليساج هكذا، واي فراغ يبان عندي نعاود نعمرها بكريمه الزبده. Voilà, maintenant j'ai rempli tous les trous. Maintenant je vais placer mon gâteau au frais, comme ça ma crème au beurre elle va bien figer. Et je vais voir après s'il me reste des petits trous, je vais les remplir avec la crème au beurre qui me reste. Voilà, عمرت الأغلبية تاع الفراغات، دوك نحطها في الثلاجة باش يبرد لي غاية. Voilà, ici après une nuit complète, je viens de sortir mon gâteau du réfrigérateur.
ما كريم وبيغ لا بيان فيجي. هنا خرجت الكيكه تاعي من الثلاجه بعد ما خليتها ليله كامله. كيما راكم تشوفوا كريمه الزبده هنا شدت روحها، وراح نقلع لها تكون الاقراص شفافه. Maintenant, je vais retirer les disques en acrylique. Je vais vous montrer comment je vais faire. À l'aide d'un cutter, il faut les enlever. Puis je commence la décoration. كما تشوفوا معايا هنايا قلعت هذاك القرص الشفاف ولا ديسك اكريليك، قلعت تاع التحت، قلبت كاع دابور الكيكه تاعي وقلعت التحتاني، وعاودت رديت الكيكه تاعي كما كانت ورحت نقلع الفوقاني. Et pour la décoration, je vais la faire avec ce pochoir que j'ai acheté sur AliExpress avec des motifs baroques. Là, je viens de colorer le reste de ma crème au beurre avec 3 couleurs différentes. En fait, 2 couleurs, un marron foncé, un beige, et le reste, j'ai laissé en blanc. Comme ça, je vais faire un dégradé de couleurs. هنا راح نستعمل هذا البوشوار، وكمية الزبدة اللي بقاتليش حاجة كبيرة، بقاتلي غير شوية. خليت منها كمية صغيرة باللون الابيض بيضة كما راها، وجزء منها درتها باللون البني، وجزء واحد اخر درتها بتاني اللون البني فاتح. هكذا راح يجيني تدرج في الالوان. وراني كيما راكم تشوفوا صاي بديت ندير الكريمه ونمسح تاني بالهدي لا ليسوس. انا هنا عندي البوشوار تاعي هذا جاي الشكل تاع مربع صغير ما يدورليش على الكيكه كامله. راح ندير غير بشويه بالطرف وندخلها الثلاجه تبرد لي ونقلعها ونعاود الجهه الزاوجه. Dès que je finis le premier morceau avec ce pochoir, je place mon gâteau au frais pendant quelques minutes. Comme ça, la crème au beurre ou les morceaux ils vont bien durcir. Et je vais facilement après retirer le pochoir. Puis je continue avec la même façon pour le reste de mon gâteau. وهنا وقت ما تخرجوها من الثلاجة تقلعوا البوشوار تاعكم وتعاودوا الجهة الزاوجة حتى تكملوا الكيكة تاعكم كاملة. Et pour une dernière touche finale, je vais rajouter quelques fleurs fraîches sur mon gâteau. Mes fleurs ils sont bien lavées, je les ai lavées avant, ils sont bien séchés aussi. Maintenant je vais placer un cure-dent et je vais appliquer les fleurs sur le gâteau. وهنا كلمسة خفيفة اللمسة التالية كاع. هنايا عندي ورد طبيعي غسلته ونشفته، نشفوه غير بشوية بالورق الطبخ. وهنا ندير عود اسنان هكذا وراني ندخلهم في الكيكة. Et voilà, c'était ma vidéo d'aujourd'hui. J'espère qu'elle vous aura plu. Si c'est le cas, n'hésitez pas de liker la vidéo et de me laisser un commentaire et de la partager avec vos proches et vos amis. À la prochaine, au revoir. voilà هذا هو الفيديو تاعي تاع اليوم. نتمنى ان شاء الله يكون عجبكم. راني عارفه روحي طولت في هذا الفيديو، بغيت نعطيكم فيه كامل النصائح، ما بغيتش ندس عليكم حاجه. الا عجبكم الفيديو ما تنساوش تخلوا لي اعجاب على الفيديو وتخلوا لي تعليق. نتلاقوا المره القادمه ان شاء الله مع فيديو جديد ووصفه جديده. السلام.